دروت و درابات و سلام رژن سرچمگ ءِ مڑاداریں دوست و عزیز و برات و گوہاراں۔ منی سرجمیں بلوچ راج ہر کجائے گل و گنگلاں بات ات و وشیانی منگیراں بات ات و درستاں عید، مزنیں عید مراد بات۔ من شمے درستانی کستر وداریگ بلوچ و منی دیم پہ دیما نندوکیں واجہ برجان بلوچ۔ دروت و درہبات و دراہی، منی بلوچ راج کہ دگنیائے ہرچ ہند و دمگیا جہمنند ات، عید وشدلی شمارا مراد بات انت و وش و وشدل و سوبین باتے۔ واجہ برجان، ما دیریں گپ و ہبر نہ کتا، گپ و حال نہ کتا، بلے ما انی کملکے چو گندگا ایں، وہدے کہ یک گپے، یک ہبرے مئے دستا کئے، گڑا ما وتی ہبرا بنگیج کنیں۔ انی ما گندگا ایں کہ باز مردم ہمے ہبرا کنگا ایں کہ ما رومن آباں زیریں، وتی سیاہگا دیما بریں۔ چو بھی ما رومن سیاہگا زیریں۔ نی آیا شما اے بابت ءَ چے گوشتاں؟ شما یا اے کارا تیار ات کہ شما رومن سیاہگ ءَ زیرے؟ بچا وداریگ، من ترا یک ہبرے ساپ و پدر کنان و گوشگ لوٹاں۔ ترا و سرجمیں راج ءَ وتیگا پدر کنان و گوشگ لوٹاں کہ اے نوکیں بنڈ و بناس نہ آں۔ اے ہما مردم کہ یک ایردست و چمداریں راجے کہ آئی ءِ گار و گسر و کنگ واسطہ ہاکشانی پرمایوک، ہما مستریں وس و واکداروکاں ہاکشانی کنوکیں لہتیں مردم گچین کتا مدام۔ آ بیتگاں، آیاں ہاکشانی کتگ و راہ کہ لوٹتگے کہ راج وتی تچکیں راہ ءَ چہ گسر بہ بی۔ ایشی واسطہ من تو سرجمیں راج زان کہ مزنیں وس واکداریں سردستاں مردم گچین کتگ و داشتگاں کہ مارا سیاہگا یک بئیگا مئیل انت، مارا راجی بامرداں ایر بجننت و آنی کردار کشیا بکننت۔ و مارا تپاک بئیگ ءِ ہچ ڈولیں یک یکی و ہم تپاکی مئے توکا ودی بیت و آتک مکن۔ ایشی واسطہ مردم گچین کتگاں، ما گندگا ایں مئے بلوچی لچہانی توکا دست مانجنی کنگ بیتا۔ و ہنیگیں گپے۔ ما گندگا ایں کہ سیاہگے ہوں بنڈ و بناسا یکو مان آسا روک کننت و لوٹنت کہ راجا گسر کت بکناں۔ ناتپاک کنگ۔ راج سربتگ او پدا راجی بامردانی ایر جنگ و کردار کشی ہوں ما دیستا۔ نی اے گپ نوکیں ہبر نیاں۔ و پیسرا وا اے انگا، بلکہ بلوچ راج وتی دلجمی ءِ گوما یک چیزے ءَ تپاک نہ بیتہ، بلے ہنی سیاہگ ءِ باندات ءَ بلوچ راج صدی صد چو یکیں مشت و پنجگ ءِ پیما یکیں۔ آئی ءَ وتی راہ گپتگ و کشک گپتہ، نی مردماں آس کپتہ۔ آس کپتہ لہتے مردماں کہ سوبمندی و تپاکی ءِ گوما اشاں سیاہگ زرت و منت و دیم پہ مرادانی منزل ءَ روگ ءَ۔ لہتے دگہ مردم ہاکشانی کنگیں۔ ہمے ہاکشانی کنوکانی باز بلاہیں نام آں۔ من تو درستشاں زانیں، پجا کارنے۔ ما کئیا نہ زانیں، کئی نام ءَ بگریں؟ درست ما زانیں، بلے ما زانیں اے ہما بے سوبی انت، اے ہما ہاکشانی انت کہ سردستاں اے پرماتگاں، بلے اشاں کمکے وت بزاننت کہ اے وتارا گار و بیگواہ کنگا، وتی وہدا زوال کنگا۔ او بلوچ راجا چہ تچکی و راستی یا تشے ہوں گسر کت نہ کناں۔ ترے اے بباں، ترے ہرچ کسے بہ بی، ترے ستر مزنیں نامے بہ بی بلوچی ادب توکا مرچگیں۔ بلوچی مستریں نام، آ ہوں آئی دپ ہوں آکاں روت سک بی، آ بے مراد بیت و نندی آئی دستا ہچ نہ۔ پرچے بلوچ راج ءَ وتی تچکیں کشک دست ءَ آرتگ، گوں راستی و علمی بنیاداں انی آ ریپینگ نہ بی، رد دیگ نہ بی، گسر کنگ نہ بی۔ اے ہرچے کنگے نا، وتی وہدا سوال کنگے او ہاکشانی کنگے۔ بلے واجہ، اے پدا سید ءِ نام ءَ گراں، گوشی سید ءَ ما رہبندے زرتگ۔ ہو، اے گپ ہم بچا وشیں گپے کہ آ زاناں اگاں ما گندے اے مرد ءِ نام ءَ مگریں، ما ہرچ کارے بکنیں، راج آئی ءَ چگل دنت۔ انچو کہ میر گل خان نصیر ءَ کو، انچو کہ ہمے دگہ یکے من نظرم محمد اسلم ذاکری چونی نی ہمیشی کو۔ مگندا وتی سیاہگ، ارے صبا دشتیاری ڈولیں دگہ مردمی کو، آہو مردم چگل دا۔ کارینا جہانی چگل داتے۔ کارینا جہانی یا تو انی ہرچ میں سنگتے بی بی ڈاکٹر ناگمان نام گرگ بیگیں، دگہ کی نام گرگ بیگیں، یا کہ کردار کشی و دست مانجنی لچہ انتو کا نام گرگ بیتا، جامع دشتی بیتا، یا ڈاکٹر نصیر نام بیتا، ما گندے ہر وہدی چوشیں نام اتکگاں۔ بلے راج ءَ یک کر کتگاں۔ مرچی ہوں ہمے کار بئیگیں۔ مرچی و انگا سوبمندی و تچکی و راستی انگا شرتریں وڑیا راج ءَ دست ءَ آرتگ و راج شے وانگی نی مردم گنوکی سٹ دور کنگا انت کہ راج ءَ گسر کت بکنن کہ اشاں کور ونتا۔ واجہ برجان، عربی سیاہگ کہ ہمے عربی آباں گوں ما ہمے سیاہگ زرتا کہ اے مردم گوشاں کہ اے ایشی تہا نزوری باز ایں۔ نی شما بگوشے پارسی ایں کہ آئی ہم عربی سیاہگ ایں، اردو ایں یا اے دگہ دگراں، عربی ءِ وتیگیں جرندیں ترے، آیان تہا اے نزوری نیستاں۔ اے سیاہگ ءَ اے درستیں زبانانی کہ تو نام گئے، آ درستانی نزوری چہ بلوچی ءَ گیشتراں۔ عربی وتی جندے۔ عربی وتی جندے سیاہگ ءِ توکا نزوری ماں۔ انگلش ہمے رومن ءِ توکا، ہمے انگریزی کہ نوشتہ کناں نا، ایشی توکا ہاں چچو نزوری ہا۔ او ایشاں وت زاناں علمی مردم۔ او پارسی ءِ مردماں مرچی دست سرائیں تو حیران کہ ما اے عربی گال و اے ہما توار و ہما آب زرتگ کہ مئے گورا توار جندش نی۔ ما وتی گٹا توک کتگاں مرچی گاراں کہ آ عربی گالوارے جوڑ بیتگ چہ پارسی ءَ چہ دست ءَ ششتا۔ ہمے دوا اردو کہ زبانے نہ، پنڈتگیں زبانے، آئی ءَ مردم مرچی پدا یکجا نندگ و ہمے شورایاں کہ مئے گورا ہرچ آبی کہ توار نی ما بایدیں آیاں بکشیں و دور بدیں۔ اے چن و لانچ بئیگیں۔ او اے سندھی زانتکاراں ہوں ہمے پگر و حیال کتگ و ایشاں ما سہیگاں۔ اے درستانی نزوری چہ بلوچی ءِ سیاہگا چہ باز گیشتراں، بلے ایشاں ہما سردستاں کہ پرماتگاں ہمے مردم اے گپاں بہ راج ءِ دیما نہ کناں، بکناں و پشل باں۔ کہ بابا پارسی ءِ نزوری چہ بلوچی ءَ گیشتراں، اردو ءِ نزوری انگا گیشتراں، و سندھی ءِ نزوری انگا گیشتراں، و بزگیں عربی ءِ وتی جند ءِ نزوری۔ چچو بازاں اشاں اگاں بکناں، اشاں وا، اشانی ہبرا گوات با، اشاں آپ با، اے نزور تراں، اے پرشاں، بلے منی راج ہمے جستاں ہمے کواساں چہ بکاں۔ آیا پارسی ءِ سیاہگا نزوری مان نی؟ آیا اردو نزوری درکو ہچ مان نی؟ آیا ہمے عربی ءَ ہچ نزوری نی ہمے آباں گوں؟ شما پرچے بلوچی ءِ گٹا کپتگے و روچے یا ہبرے راج ءِ دیما کارت کہ راج چہ تچکی ءَ گسر بیت بکن؟ پرچے چوشیں جہد کنے، راج ءَ گسر کنگے جہد ءَ کنے؟ بس کنے، بس کنے ہاکشانی، بسیں ناسرپدی، بسیں گداری۔ اے چیزاں چہ دست یک رندے، بکشے۔ یک رندے ببخش من تئی ہبرے دیم گے۔ یک رندے ما یک نبشتانکے وانگا اتاں، علی گڑھ، ہندوستان ءِ علی گڑھ یونیورسٹی ءِ پروفیسرے ءَ، جی۔ آ زبان زانتے ءَ، آئی ءَ ہمے گپ نبشتہ کتگ اتاں کہ بچار اے 12 آباں چہ آئی ءَ لہتے آبانی نام گے ہمے کہ بلوچی ءَ نیستاں۔ اے مئے دپا در نیایاں۔ بچار۔ اے مئے نیاں۔ ما ہما کہ مئے آباں، ما ہما کہ آب کہ مئے دپا چہ در کایاں، ہما توار۔ ما آہاں زرتگاں، بلے لہتے ما عربی ہاں زرتا کہ ما سکیں ردیں کارے کتا۔ بچار تو، بچار۔ آ بچار پشومان آں، بلے ما گوشے نا چیا چو ما نزیر ما گوشاں اے سجے پشومان آں۔ اے پارسی ءِ زانتکار، اردو ءِ زانتکار، سندھی ءِ زانتکار، آ ہر جاگہ ءَ پشومان آں پہ اے سیاہگ ءَ۔ ایشانی نزوری چہ بلوچی ءَ باز گیشتر انت، گڑا پرچے مئے نزوری کہ درستاں چہ کمتر انت؟ بلے ما مئے نزوری واجہ درستانی دیما آیاں، آیاں دے چماں کایاں۔ نہ، آ ہبراں اگاں منی راج ءِ دیما ہمے زانتکار کہ بلوچی ءِ کہ سیاہگ ءَ دگری کنگ لوٹاں، ہمے نزوریاں بگوشاں، گڑا منی راج پاد کئے وا ایشانی گٹا گری۔ کہ آ نزوری گیشتراں، آ چشیں گپ نہ کناں، دیم روان، شما مئے راہ ءِ دیم ءِ دیوال ءَ پرچی؟ گڑا ایشانی پتر ءَ گوات با۔ ما گوشاں راج ہمے سیاہگ ءَ گوں کہ ہمے سیاہگ ءَ ما نبشتہ کنگا ایں عربی ءَ، ما بایدیں ہمیشی ءَ گوں دیما روان بکنیں و ما دیما روان ایں۔ و تئی ہیال ءَ ما چیچو دیما در اتکگیں؟ ما 80 سال ءِ تہا 800 سال ءِ سفر کتا۔ و مئے راجا ہما عربی آباں کہ 12یں ما در کتگاں، تورے عربی گال باں شر، نام باں شر، قصہ باں شر، گپ باں، آ ما نبشتہ نہ کنیں۔ ما آبا نزیریں۔ مئے آب 25 آں۔ گشتگاں ما اشاں زیریں۔ اے علمی حبرے، اے مذہبا ہوں فتوا داتا۔ او چی ہے، لسانیات بنیادانی مطابق ہوں حبرے۔ او ہر جاگہ اے بحث کنگ لوٹاں، گپ کنگ لوٹاں، حبر کنگ لوٹاں، دیوان کنگ لوٹاں، زانتکار مردم تیار ہیں کہ اشان گما دیوان بکناں، گپ بکناں۔ اے اودا 2 ساعتا نشت نہ کناں، 2 ساعتا اے پرشاں۔ منتوارم واجہ برجان کہ شما مرچی وقت مارا دات و پہ اے سیاہگ بابت چیزے گپ جت۔ منتوارم شمے۔ و نی ما چہ وتی دوستاں، عزیزاں، براتاں، گوہاراں چہ موکل لوٹیں۔ زندگ بیں، گندگ بیں۔ زندگ باتیں، گندگ باتیں۔ گوں ہمے دانکا ما شمارا اللہ گنجیں رحمتانی باہوٹ کنیں۔ اللہ میارے۔ ہست باتے۔ واجہ برجان، یک جاگہے ءَ من ونتگا واجہ سید ءِ یک کتابے ءِ تہا۔ جی۔ اے واجہ سید گوشگا کہ رومن سیاہگ شر ایں، بلے اشیں کہ مئے، اگاں ما وتی چاگرد ءَ چاریں، چاریں نیمگاں درو عربی آباں گوں نبشتہ کنگا۔ نی ما اگاں آ سیاہگ ءَ بزیریں، گڑا ما چو کملکے عجب بئیں۔ نی شما اے بابت ءَ چی گوشے؟ بچا سید ءَ وتی ہمے گپ علمی بنیاداں کتا بیتگا، بلے پدا ہم راستی و دیمی ایر کتگ انت و گوشتگی کہ ما اگاں اے سیاہگ کہ مروچی ایشیا نزانتکار پہ رد سرپدی عربی سیاہگ گوشاں۔ اے عربا سیاہگ نے، عربی سیاہگ نے، بلے آئی گوشاں۔ شر ہمیشی۔ نی اگاں پارسی نوشتے کن، اردو و سندھی نوشتے کن۔ نی نام کپتا عربی، نی عربی۔ ما اگاں ہمشیا کہ ہمے آب و حرپاں مردم جاہ کارنت و زاننت، اگاں ما وتی آب و حرپاں دگہ بکنیں، بزاں رومن بکنیں، گڑا ہمے 500 میں توکا مردم ہوں ایشیا نزیرنت و نچارنت و نزاناں۔ نی باز مردم نزان۔ نزانتی نا۔ نی بلکیں آرت توکا وہدے کساسا لہتے مردم آ کہ آئی واسطہ رومن آسان ایں۔ بلے اے ہبر راست علمی بنیاداں کہ رومن تہا بلوچی سیاہگ گشی۔ بلے آ سیاہگ زیرگ مارا چچکیں مزنیں تاوانے داں۔ اے ہبر مارا اگاں اندازہ نئیں۔ پرچے اے زانتکار نئیں۔ انا، انا۔ وہدے ہبر کئے نی، او پدا ایشانی حیال اشیں۔ اے مئے رد سرپدی آماچ ایں براتانی کہ ما اے کارا بلکیں کت کنیں۔ بلکیں واجہ مارا سردست مارا دادے دات و مزے دات و مئے کارے شر بیت، ما اے کار کنگا سوبین بیتیں۔ بکننتی۔ بکناں، بچاراں، بگراں وتی دپ تاما۔ انچو دگراں گپتا۔ ما چو پیسرا نام گے، یکے دو نئیں، ہزارانی کساسا مردماں اے سیٹ دور کتگاں و چارتگاں، رندا کہ کونڈے جتگ و دپے ہاکاں سک بیتا، گڑا گگڑے ارشا، گگڑ کے ارشا شتگاں۔ چوشی باز بیتا۔ اشا چہ زانتکار تریں مردم آتکا وتی ٹٹوت آتکا۔ بلے ہچ پہ ہچ۔ اے کار اگاں اے واجہ لوٹاں کنگ لوٹاں، وتر بکناں، مستر وتاں بیارنتی، راج دیمی ایر بکناں، انچو کہ آدگراں ایر کو، و زند تک و پہنات چہ مرچی چگل داتا۔ کئے سا مرچی میر گل خان نصیرا 1972 چشیں جہدے بے سوبیں کت کہ وزیر تعلیم ءَ۔ وزیر تعلیم بیتا۔ چشیں جہدے کہ یونیورسٹی ءِ دست بانک کارینا جہانی ءَ کت کہ راج ءَ چلے حساب نہ کت، زند تک و پہناتاں چگل دا۔ نی ڈاکٹر ناگمان صاحب ہمے جہد ءَ کنگ لوٹی ہم بکنتی۔ او اگاں راجا زو، مائی ہوں زیریں۔ اگاں راجا ہما ہندا پہ چگل دا، و چگل داتگی نہ حساب ہے۔ دے وڑا گلو پشت نہ کا۔ نہ۔